خيرپور مان اوهان کي خبر ڏيندا هلون ته خيرپور ۾ علم دوست ادبي سنگت پاران نامور شاعر، اديب ۽ ريڊيو ڪمپيئر اعجاز چنا سان رهاڻ عيد مشاعري جي تقريب خيرپور پريس ڪلب ۾ ٿي گذري جنهن جي صدارت ناليواري شاعر لالڻ چني ڪئي. علم دوست ادبي سنگت جو چيئرمين علامه حزب الله سومرو ۽ خواجه ذوالفقار خاص مهمان هئا. تقريب ۾ علي حسن سرڪي، آزاد انصاري ۽ ٻين پنهنجي نڪور تخليقون پيش ڪري داد وصول ڪيون. هنن چيو ته اعجاز چني جو ڪم ۽ ڪردار نوجوانن لاء قابل احتساب آهي. هو هڪ نيڪ سيرت ۽ صاف سٿري سوچ جو مالڪ انسان آهي. سندس شاعري ۾ زندگي کي اڳتي وڌڻ جو پيغام آهي. ريڊيو پاڪستان تي ڪم ڪندي هن ڪمال شهرت ۽ مهارت حاصل ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.